السلام عليكم ابي بجان دروس كيس كتوس يمني دروس كيت قسم خدا په کېلوس مال ټاله سيزن کوټه نه وصول وصول اوس ته باندې په شلغه مخه ډاډه مې کوکلو مټه دي ته باندې قدرتي قسم خدا نه ايرين زيار دوستو اول وصول وصول په اساس زندگی چار دینه پاپور سی په دامه دي نانی انشاءاللہ سیر تھی تم پکنک سیر تھی نانی دونوں انشاءاللہ ایک سر تھی وہ اسو چلتے رہے سر پہ حالا باخو یاری گوارا ناڑو ہی ٹھلے ناکہ مجھے کچھو سر تھی خواہش پکنک کانا قسم خدا نا نعمت نعمت کسری شورنگ رسول تھا بڑا رات دیکھنو چونڈس تھا حالا حالا کہ ڈانگی مونی سر گئے ہماری گوڑا مکی بس کگلو کشنگر پلا لی پکشید گوئنگ آنے حالو ٹھیک ٹھاک بھائی دار خوش تک بس پریشان باندې بنو لگتا گوینگا اوپر ہاں ہلو ٹھیک ٹھاک یار پکنک علی گوا تو تمہارے خالی گوا ننا اور بنے ننا وہ دی بندہ ہلا ٹرانسفر ون بلگڑا لنک کی ننا گڑا پہنچ علی گوا جانی ہلا ہیلی کاپٹر رکھ وزن دار بلک پر رکھ وائی ہلا تلی پر شر رکھ وائی بجلی بندہ نمی ہے لکھ وائی وصول وصول باخو ڈائی وہ خوش بھی پہلے چیتر گلا جلوی ہے امار ادھی تک نے پاس نہ کہ دور کنی گے تو نہ نیوری نے چیت کا پیس باخو ہلا کروڑ روپے تک وہ وصول ہم لوگ گڈا پٹی کا پین انتال والے نہ یہ چیت ہے بابا کو اسو چیت کا پیس بابا اسو دار دنیا سواری مخیں گے تو ہلا مالٹا کھانے میں دی پچ کھت کوڑتا بس باخو نہ نہ مخیں گے قسم خدا تو سنگا ایک سیٹ ایک توڑ نہیں پھر ٹھیک ٹھاک بھائی دار خوش ہسک پکنک کے بارے نیوز چلاتا جگہ کہتا ہوں کو لے پوچھ کرو یہ کنا شغل کرنے لو پواسو انٹرفیس گروپ رو ہلا پواسو سر گڑا وصول ٹورنامنٹ کے لے کے ضرور کپ سلو یوز ہلا ہمار نذیر جان ہر جگہ جون پا گاڑی اور جانا دے جون پواسو اون گاڑی کن کنوں نے ال مکہ سے شکلی ہلا وصول وصول پواسو پین ان تال والے نا ال شیر جان رنگ شیر جان یار داڑے شیر جان کھنگ پگا مو دکھن ہاں ٹھیک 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 گڑا عید کے بھی تھن تھا یہ تھا یا تھی پگ نمبر ہی ہلو شیر جان تھال والا ہلو شیر جان عید کیا خیلی ہم خافت ہوگا گھنے تمہیں باموں سے توڑا نمتا وعلیک سلام جی ہمارو شیخ درست کرے سکتا ہوں اس ایدیر سے اٹھک اچھا بس نی تین نی ہے مس محسوس یوریان لو تم ماروس یہ سردار ہیں بندہ شیخ یعنی کہنے فارس وہ نی گڑے شیر شیر جان گوانز چنے پنگا پیسا شیر جان گوانز چنے پنگا نکا پیس گن یار نی دا شیخ ہیں بندہ دون فارس الا ہاں درست کرٹ ای ونو انو شغل سوجک لکھ شیر جان مجھے پانی کنے کا پر نہیں ماشاء اللہ بھائی دا اچھا تین حال والے پروال شاہ پلاسٹک پلاسٹک تے نام نہیں پتہ مل کنوش او دی پواس سر گڑا وصول شکاری ہے بال کے لے پر رکھوائی ہاں تو یار بار کے امر بند کرے شو